هن ڀيري ڀٽائي جو ميلو ٻوڏ جي لهرن ۾ لڙهي ويو. هونء به ڀٽائي ان لاء نه هيو، هن جي ورسي تي وزير اچن، پروفيشنل کدڙا اچن، سرڪاري اديب مقالا پڙهن. ڀٽائي ته ان ڀونء جو ڀرجهلو، انسانن جو حامي ۽ طرفدار هو. لطيف جو ميلو لهرن ۾ لڙهيو، هن جو ڪلام سمنڊ جهڙن سينن مٿان سفينن وانگر تري ويو. ڀٽائي ڀٽ تي بيٺل قبو ڪونهي، ڀٽائي ته بيتن ۾ ڀڙڪندڙ باهه آهي. اها باهه اسان جي اندر جو ڪچرو ڀل ساڙي، اها باهه ڀل ته اسان جا جيرا جرڪائي، اسان کي ڪندن ڪري. اوهان کي ميلي نه ٿيڻ جو افسوس آهي، اوهان جي افسوس تي افسوس کي افسوس آهي، ڀٽائي ته ڀڙڪندڙ باهه آهي، اها باهه جنهن کي ڪوئي جر اجهائي نه ٿو سگهي. اياز جيڪو ڀٽائي جو اصل جاء نشين هو، ان به ته اهو چيو هو. ٿئي شال ڪوئي ڀلي جو ڀلوڙي، وري ڀٽ پاسي هلوڙي هلوڙي. هن مهل اسان ٻوڏ ۾ ٻڏل آهيون، ڪرپشن جي ڪات جا ڪٺل آهيون. هن مهل ته اسان کي لطيف جي لات کپي، اها لات جنهن ۾ ويڙهه جو وجدان آهي، اها لات جنهن ۾ شعور جو طوفان آهي. اچو ته ڀٽائي جي هن عرس کي عظيم بڻايون. هن جو ڪلام پنهنجي اندر ۾ سمايون، هن جو ورد ڪيون، هن کي ورجايون، لطيف جون ڪرامتون وساريون ۽ هن جو ڪلام جهونگاريون ۽ جيء سان جهونگاريون ۽ ان انداز سان جهونگاريون جيئن لطيف اسان ۾ لهي، جيئن لطيف اسان ۾ وهي، اسان جي لهوء ۾ گردش ڪري لطيف. لطيف اسان کي ورد ۽ وظيفا نه ڏنا آهن، لطيف اسان کي بيت بخشيا آهن. اچو ته انهن بيتن ۾ موجود مهارت تلاش ڪيون، اچو ته ائين جيئون جيئن لطيف ٻڌايو آهي، اچو ته ائين مرون جيئن لطيف سمجهايو آهي. اسان جو سڀ ڪجهه لڙهي ويو آهي، اسان وٽ ڀٽائي باقي بچيو آهي. اچو ته لطيف جو پيغام بچايون، اچو ته لطيف جي پيغام ذريعي پاڻ کي بچايون، پنهنجي سنڌ کي بچايون.